بسم الله الرحمن الرحيم. الأسلوب الثامن ما زال، وما زال هذا أيضا أسلوب رائع وكثير الاستعمال في اللغة العربية، وهذا الأسلوب أيضا يدل على الدوام، وهذا من أفعال الناقصة التي تدل على الدوام، ومنها ما زال معنى مسلسل أبي تك. الجملة الأولى: ما زلت أعاني مما خلفه فلان من مشاكل. أعاني، عانى يعاني معاناة بمعنى أتحمل. ما زلت أتحمل المشاقة مما خلفه فلان من مشاكل. خلف يخلف التخليف، مثلا مما ترك فلان من مشاكل لي. إذا مثلا هناك رجل كان معك وغادر وترك وذهب الآن، ولكن ترك خلفه مشاكلا كثيرة لك، وأنت تقول ما زلت أعاني مما خلفه فلان من مشاكل. وأيضا الجملة الثانية: ما زلت أسمع عنك كل ما تطيب به النفس. ما زلت أسمع عنك كل ما تطيب به النفس، أي تفرح به النفس. كل ما تفرح به النفس، مثلا هناك الرجل وهو يخطب أو يتكلم أمامك وأنت تسمع كلامه وتفرح به وتقوله ما زلت أسمع عنك كل ما تطيب به النفس، كل ما تفرح به النفس. الجملة الثالثة: ما زالت المصائب تحل بالأمة ما لم تتمسك بكتاب الله. ما زالت المصائب، لا يزال المصائب لا تزال المصائب تحل بالأمة. تحل بمعنى حل يحل حلولا، مثلا تأتي على الأمة وتنزل على الأمة، یعنی امت پر اتر رہی ہیں مصیبتیں مسلسل. ما لم تتمسك بكتاب الله، تمسك يتمسك الأخذ بالقوة. ما لم تتمسك الأمة بكتاب الله، یعنی جب تک امت اللہ کی کتاب کو نہیں پکڑے گی مسائل مسلسل اترتے رہیں گے. لم يزل نزف دماء المسلمين، لم يزل نزف دماء المسلمين واقعا فيهم ما لم ينتهي تفرقهم. لم يزل نزف، نزف بمعنى بہنا. النزف، نزف ينزف نزفا بمعنى مثلا يقال له لسيلان الدم. مثلا نزف دم الرجل، إذا خرج منه دم كثير وضعف بدنه يقال نزف دم الرجل. وأيضا نزف ماء البير، أي استخرجه كله. إذا جف أم انتفى أو نزح يقال نزف، يعني بهنا. نزف دماء المسلمين واقعا فيهم ما لم ينتهي تفرقهم. ما لم ينتهي تفرقهم أي اختلافاتهم، جب تک ان کے اختلافات ختم نہیں ہوں گے. لم يزل نزف دماء المسلمین واقعا فیہ، مسلمانوں کا خون بہنا مسلسل چلتا رہے گا. ما زلنا نتلقى من أخباره كل ما يسعد القلب ويريح النفس. ما زلنا نتلقى من أخباره، ہم مسلسل اچھے اخبار جو ہے وہ سن رہے ہیں. كل ما يسعد القلب، ہر وہ خبر جو کہ دل کو خوش کرتا ہے. وَيُرِيحُ نفس، نفس کو جو ہے وہ راحت دیتا ہے. ما زلنا نتلقى من أخباره كل، أي من أخبار كل ما يسعد القلب ويريح النفس. ما زال الشر مكشرا أنيابه. مكشرا أنيابه اس کا معنی ہے دانتوں کو تیز کرنا. ما زال الشر مكشرا أنيابه، شر جو ہے مسلسل اپنے دانتوں کو تیز کیا ہوا ہے. مذ ان تقاعس اہل الخیر والصلاح. تقاعس يتقاعس، تقاعس عن المسؤولة، تقاعس عن الأمر. يقال إذا تخلف عن أمره، إذا تخلف
عن مسئولیته ما زال الشر مکشرا انیابہ، شر مسلسل اپنے دانت تیز کیا ہوا ہے، مذ ان تقاعس اہل الخیر والصلاح، جب سے اہل خیر اور اہل صلاح اپنے ذمہ داریوں سے پیچھے ہٹ چکے ہیں۔ ما زلت اعانی آلاما معنویۃ واقاسی الغم والہم منذ زمن طویل۔ ما زلت اعانی بمعنی اتحمل، آلاما معنویہ یعنی باطنی درد، اندرونی درد، واقاسی الغم، اقاسی بمعنی ایضا اتحمل الغم والہم، غم اور فکر، ہم پریشانی، منذ زمن طویل ایک لمبے عرصے سے۔ لا یزال الشعب یعانی الحرمان، عوام جو ہے مسلسل پریشانی بس برداشت کر رہی ہیں۔ ویقاسی الفوضى فوضى بمعنی انشقاق، اختلاف، ویقاسی الفوضى اور اختلافات اور تفرق کو جو ہے وہ برداشت کر رہی ہے۔ مذ ان فقد کیانہ، جب سے وہ اپنے مقصد کو انہوں نے بلا دیا۔ ویقاسی الفوضى ای ویتحمل الفوضى ویتحمل الانشقاق ویتحمل التفکک مذ ان فقد کیانہ، کیان بمعنی مذ ان فقد مقصدہ۔ کنت وما زلت اعانی الامراض المتلاحقہ، میں جو ہے مسلسل پے در پہ امراض کو برداشت کر رہا ہوں۔ مذ ان دخلت هذه المدینہ ای بعد ان دخلت هذه المدینہ انا اتحمل الامراض المتلاحقہ۔ الامراض المتلاحقہ المرض الذي لا ينتهي ثم بعد ذلك يأتي مرض آخر، وهكذا الامراض اذا تنزل عليه يقال نزلت الامراض المتلاحقہ۔ لم تزل امة تعانی الفرقة، تعانی تتحمل الفرقة تفرق والاختلاف منذ مقتل عثمان رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کی شہادت کے بعد امت اختلاف اور فرقت یعنی فرقے کو برداشت کر رہی ہے۔ ما زال المسلمون یتکبدون المشاق، یتکبدون بمعنی یتحملون المشاق التکالیف ویعانون المصاعب مذ ان خبت الخلافت، خبت بمعنی انتہت الخلافت، جب سے خلافت ختم ہو گئی ہے مصاعب اور مشکلات کو برداشت کر رہے ہیں۔ استخرج الکلمات الجدیدہ ثم کون منها 5 جمل تحوی الاسلوب اعلاہ، تمام نئے کلمات کو ان میں سے نکال لیں اور ان کو سمجھیں، اس کے بعد پھر آپ اس میں سے 5 جملے اوپر والے اسلوب کے مطابق بنائیں۔ امید کرتا ہوں کہ آپ کو سبق سمجھ آ گیا ہوگا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔